من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل. المصدر اسم يدل على الحدث فقط، ويشتق منه الأفعال كالضرب والنصر مثلا. وأبنيته من الثلاثي المجرد غير مضبوطة تعرف بالسماع، ومن غيره قياسية كالإفعال والانفعال والاستفعال والفعللة والتفعلل مثلا. فالمصدر إن لم يكن مفعولا مطلقا يعمل عمل فعله، أعني يرفع الفاعل إذا كان لازما، نحو أعجبني قيام زيد، وينصب مفعولا أيضا إن كان متعديا، نحو أعجبني ضرب زيد عمرا. ولا يجوز تقديم معمول المصدر عليه، فلا يقال أعجبني زيد ضرب عمرا، ولا عمرا ضرب زيدا. ويجوز إضافته إلى الفاعل نحو كرهت ضرب زيد عمرا، أو إلى المفعول به نحو كرهت ضرب عمرو زيد. وأما إن كان مفعولا مطلقا فالعمل للفعل الذي قبله، نحو ضربت ضربا عمرا، فعمرو منصوب بضربت. فصل. اسم الفاعل اسم مشتق من فعل ليدل على من قام به الفعل بمعنى الحدث بمعنى الحدوث، وصيغته من الثلاثي المجرد على وزن فاعل كضارب وناصر، ومن غيره على صيغة المضارع من ذلك الفعل بميم مضموم مكان حرف المضارعة وكسر ما قبل الآخر كمدخل ومستخرج، وهو يعمل عمل فعله المعروف إن كان بمعنى الحال أو الاستقبال، ومعتمدا على المبتدأ. نحو زيد قائم أبوه أو ذي الحال، نحو جاءني زيد ضاربا أبوه عمرا، أو موصول، نحو مررت بالضارب أبوه عمرا، أو موصوف، نحو عندي رجل ضارب أبوه عمرا، أو همزة الاستفهام، نحو أقائم زيد، أو حرف النفي، نحو ما قائم زيد. فإن كان بمعنى الماضي وجبت الإضافة معنى، نحو زيد ضارب عمرو أمس. هذا إذا كان منكرا. أما إذا كان معرفا باللام يستوي فيه جميع الأزمنة، نحو زيد الضارب أبوه عمرا الآن أو غدا أو أمس. فصل. مەسدەر بىر ئىسىمدۇركى، ئۇقتۇرىدۇ ئۇ ئىسىم بىر ھەدەسنى، پەيدا بولغانلىقىنى ئۇقتۇرىدىغان بىر ئىسىمدۇر پەقەت. ۋە ئىشتىقاق قىلىدۇ مەسدەردىن پېئىللارنى، ئەز-زەرب ۋە ئەن-نەسرغا ئوخشىغان. مەسىلەن، مەسدەرنىڭكى بىنالىرى سۇلاسىي مۇجەررەدتىن مەزبۇت ئەمەستۇر. تونۇلىدۇ بۇ بىنالارنى ئاڭلاش بىلەن. سۇلاسىي مۇجەررەدتىن غەيرىدىن قىياسىيدۇر. ئىپئال، ئىنپىئال، ئىستىپئال، پەئلەلە ۋە تەپەئلۇلغا ئوخشىغان. مەسىلەن، ئانداق بولغاندىكىن مەسدەر، ئەگەر بولمىسا ئۇ مەسدەر مەپئۇل مۇتلەق بولمىسا، ئەمەل قىلىدۇ ئۇ مەسدەر ئۆزىنىڭ پېئلىنىڭ ئەمىلىنى خالايمەن، پەش قىلىدۇ ئۇ مەسدەر پائىلنى ئەگەر بولسا، ئۇ پېئىل لازىم بولسا. يەنى ئىسىم پائىل لازىم بولسا. أعجبني قيام زيد دېگەنگە ئوخشىغان. ۋە زەبەر قىلىدۇ ئۇ پائىل مەپئۇلنى ھەم، ئەگەر بولسا ئۇ پائىل مۇتەئەددى بولسا. أعجبني ضرب زيد عمرا دېگەنگە ئوخشىغان. دۇرۇس بولمايدۇ مەسدەرنىڭ مەمۇلىنى ئىلگىرى قىلىش شۇ مەسدەرگە. ئانداق بولغاندىكى دېيىلمەيدۇ، أعجبني زيد ضرب عمرا دېيىلمەيدۇ. ۋە يەنە دېيىلمەيدۇ، عمرا ضرب زيد دېيىلمەيدۇ. ۋە دۇرۇس بولىدۇ شۇ مەسدەرنى ئىزاپە قىلىش پائىلغا. كەرىھتۇ دەربە زەيدىن ئەمرەن دېگەنگە ئوخشىغان. يا مەپئۇلۇن بىغا. كەرىھتۇ دەربە ئەمرىن زەيدۇن دېگەنگە ئوخشىغان. ئەمما ئەگەر بولسا، شۇ مەسدەر مەپئۇل مۇتلەق بولسا، پەس ئەمەل بىر پېئىل ئۈچۈندۇركى، ئول مەسدەرنىڭكى ئالدىدا ئىدى. دەرەبتۇ دەربەن ئەمرەن دېگەنگە ئوخشىغان. ئانداق بولغاندىن كېيىن ئەمرۇن زىبەر ئۇ قىلغۇچىدۇر زەرەبتۇ بىلەن. بۇ بىر پەسلىدۇر. ئىسىم پائىل بىر ئىسىمدۇركى، ئىشتىقاق دەرىجىدە ئول ئىسىمنى پېئىلدىن. تاشۇكى ئۇقتۇرسۇن ئىسىم پائىل. ئاندا بىر كىشىدىكى تۇدى شۇ كىشى بىلەن قىلىق ھۇدۇس مەنىسى بىلەن. ئىسىم پائىلنىڭكى سىيغىسى سۇلاسى مۇجەررەتتىن پائىلىن ۋەزنىگە بىنائەندۇر. زارىبىن ۋە ناسىرىن دېگەنگە ئوخشىغان. سۇلاسى مۇجەررەتنىڭكى غەيرىدىن مۇزارىنىڭكى سىيغىسىغا بىنائەندۇر شۇ پېئىلدىن، پەشلىك مىم بىلەن، ھەرپ مۇزارىئەتنىڭكى ئورنىغا ۋە بىر نېمەسى زىرىك قىلماق بىلەنكى ئاخىرقى ھەرپنىڭكى ئالدىدا ئىدى. مۇدخىلىن ۋە مۇستەخرىجىن دېگەنگە ئوخشىغان. ئۇ ئىسىم پائىل ئەمەل قىلىدۇ ئۆزىنىڭ پېئىلىنىڭكى، ئۆزىنىڭكى مەرۇپ بولغان پېئىلنىڭ ئەمىلىنى. ئەگەر بولسا شۇ ئىسىم پائىل ھال يا ئىستىقبال مەنىسى بىلەن بولسا ۋە يۆلەنگۈچى بولسا مۇبتىداغا. زەيدۇن قائىمۇن ئەبۇھۇ دېگەنگە ئوخشىغان. ياكى زىل ھالغا. جائەنى زەيدۇن زارىبەن ئەبۇھۇ ئەمرەن دېگەنگە ئوخشىغان. يا مەۋسۇلغا. مەرەرتۇ بىززارىبى ئەبۇھۇ ئەمرەن دېگەنگە ئوخشىغان. يا مەۋسۇلغا. ئىندى رەجۇلۇن زارىبۇن ئەبۇھۇ ئەمرەن دېگەنگە ئوخشىغان. يا ھەمزە ئىستىپھامغا. ئەقائىمۇن زەيدۇن دېگەنگە ئوخشىغان. يا نەپىنىڭ ھەرپىگە. مەقائىمۇن زەيدۇن دېگەنگە ئوخشىغان. پەس ئەگەر بولسا بۇ ئىسىم پائىل مازى مەنىسى بىلەن بولسا ۋاجىپ بولىدۇ ئىزاپ قىلىش مەنىدە. زەيدۇن زارىبۇ ئەمرىن ئەمسى دېگەنگە ئوخشىغان. مانا شۇ يۇقىرىقى ئىش قاچانكى بولسا ئىسىم پائىل نەكىرە قىلىنغان بولسا، ئەمما ۋاقتىكى بولۇپ قالسا، شۇ ئىسىم پائىل لام بىلەن تەرىپ قىلىنغان بولسا، باراۋەر بولىدۇ شۇ ئىسىم پائىلدا زامانلارنىڭ ھەممىسى. زەيدۇنى زارىبۇ ئەبۇھۇ ئەمرەن ئەلئانە ئەۋ غەدەن ئەۋ ئەمسى دېگەنگە ئوخشىغان دەيدۇ. بۇ بىر پەسلىدۇر. مەسدەر بىر ئىسىمدۇركى، ئۇقتۇرىدۇ بۇ ئىسىم ھەدەسنى پەقەت دەيدۇ. يەنى بىز بۇ كىتابنىڭكى ئىككىنچى بابىنىڭكى ئۈستىدە كېتىپ بارىمىز. يەنى نېمىنىڭ؟ خاتىمىنىڭكى ئۈستىدە. خاتىمىدە بىر قانچە پەسىل بار دېگەنتى. شۇ پەسىللەرنىڭكى ئۈستىدە كېتىپ بارىمىز. يۇقىرىدا بىر قانچە پەسىللەر بۇ تۈگىدى. ھازىر يەنە بىر پەسىلگە كېپتۇق، يەنى ئالتىنچى پەسىلگە. بۇ ئالتىنچى پەسىل مەسدەر. مەسدەر دېگەن نېمە؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. مەسىلەن، مەسدەر دېسەك، سەدەرە يەسدۇرۇ، سۇدۇر دېگەن چىقتى دېگەن گەپ، چىقىدىغان جاي دېگەن گەپ، مەنبە. ئۇنداق بولغاندىكىن مەسدەر دېگەن بۇ ھېلىقى ئىسىم زامان، ئىسىم ماكان بولۇپ، بۇ چىقىدىغان جاي دېگەن گەپ بولىدۇ، يەنى بۇلاقتەك دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ھېلىقى پېئىلنىڭكى ئاساسىي مەنبەئى مەسدەردىن چىققان بولغاندىكىن شۇ ئېتىبارى بىلەن مەسدەر دېگەن گەپ. ئەمدى مەسدەر دېگەن بىر ئىسىم، يا پېئىل ياكى بىر نېمە بولمايدۇ، ھەرپچۇ بولمايدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىسىم بولۇپ، بۇ مەسدەر بىر نەرسىنىڭكى پەيدا بولغانلىقىنى، پەقەتلا پەيدا بولغانلىقىنى ئۇقتۇرىدۇ. يا ئۇنىڭدا يا زامان، يا ئۆتكەنكى زامان، يا كېلەچەك زامان دەيدىغان نەرسە يوق. پەقەت بىر نەرسە يوقتىن ۋۇجۇدقا چىقىپتۇ دېگەنلىكنى نېمە قىلىدىكەن؟ ئۇقتۇرىدىكەن. بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مەسدەر دەيمىز يەنى. ۋە ئىشتىقاق قىلىنىدۇ بۇ مەسدەردىن مانا قالغان نېمىلەرنى؟ پېئىللارنى. مەسىلەن، ئەززەرب، ئەننەسر دېگەن ئوخشىغان. مانا بۇ ئەززەرب، ئەننەسر نېمە؟ ئۇ مەسدەر. بۇ ئۇرۇش ۋە ياردەم بېرىش دېسەك، مانا بۇ پەقەت ئۇرغانلىقنى ۋە ياردەم بەرگەنلىكنى ئۇقتۇردى ئەمدى. يەنى ئۇرۇپتۇ، بۇرۇن يوقكەن. بۇرۇن ياردەم بەرمەپتىكەن، ھازىر نېمە قىپتۇ؟ ياردەم بېرىش دېگەن ياكى ئۇرۇش دېگەن ئىشچۇ بوپتۇ دېگەنلىكنى ئۇقتۇرغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ مەسدەرلەردىن پېئىللارنى شۇ يەردىن نېمە قىلىپ چىقىمىز؟ ئىشتىقاق قىلىپ تۈرلەپ، ئاشۇ يەردىن يېرىپچۇ ئەچىقىمىز دەيدۇ. يەنى مەسدەردىن پېئىللارنى شەققە دېگەن نېمە قىلدى؟ ياردى. يەنى ئاشۇ يەردىن شاخچىلىتىپ، ئاشۇنداق تۈرلەپ نېمە قىلىمىز؟ ئۇنى تۈرگە، تۈرگە ئايرىپ، مۇشۇنداق چىقىلىدۇ دەيدۇ يەنى. ئەمدى مەسدەرنىڭكى سۇلاسىي مۇجەررەتتىن، يەنى ئۈچ ھەرپ بولغان مۇشۇنداق پېئىللاردىن مەسدەرنىڭ قۇرۇلمىلىرى، يەنى بىنالىرى مۇستەھكەم ئەمەس، يەنى قانۇنلۇق ئەمەس. پەقەت بۇنى ئەرەبلەردىن ئاڭلاشلا بىلىمىز. مەسىلەن، ئۈچ ھەرپ بولغان پېئىللارنىڭكى مەسدىرى مانداق كېلىدۇ ياكى ئانداق كېلىدۇ دەپ، ئۇنى بىر قائىدە قانۇنلۇق قىلغىلىچۇ بولمايدۇ. پەقەت بۇنى ئەرەبلەردىن ئاڭلاپلا نېمە قىلىمىز، بىلىمىز. ئەمما ئۈچ ھەرپنىڭكى غەيرىي بولغان تۆت ھەرپ ياكى بەش ھەرپ بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنى ئاندىكى بۇ نېمە ئۇ؟ قىياسىي. يەنى قىياسىيكى، ئۇنىڭدا بىر قائىدە، بىر مىزان ئۇ يەردە بەركىتىدىغان گەپ. شۇ بەركەتكەن ئاشۇ قائىدە نىزامغا ئاساسەن، يەنى قالغان مەسىلىلەرنىڭ ھەممىسىچۇ ئۇ يەردىچۇ چىقىدۇ. مەسىلەن، ئىپئال دېگەن بىر مەسدەر. مانا بۇ ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن چىققان بارلىق ئاشۇ پېئىللارنىڭكى مەسدىرى ئىپئال ۋەزنىگە بىنائەن چىقىدۇ. مەسىلەن، ئىنپىئال دېدۇق، ئىستىپئال دېدۇق، پەئلەلە دېدۇق، تەپەئلۇل دېدۇق، مەسىلەن. مانا مۇشۇنىڭكى ھەممىسىنىڭكى مانا مۇشۇ قائىدىگە چۈشكەن، مۇشۇ ۋەزنگە چۈشكەن پېئىللار بولۇپ قالغان بولسا، مەسدەر مانا مۇشۇنداقچۇ كېلىدۇ، بۇ قىياسىي دەيدۇ، مەسىلەن. خوش، ئانداق بولغاندىكىن مەسدەر ئەگەر بولمىسا، ئۇ مەسدەر مەپئۇل مۇتلەق بولمىسا. بىز ئەمدى يۇقىرىدا مەپئۇل مۇتلەق دېگەن مەسدەر بولىدۇ دېگەنتۇق. ئەمما ھېلىقى مەسدەر بولغان نەرسە يۇقىرىقىدەك ھېلىقى مەپئۇل مۇتلەق بولماي، مەپئۇل مۇتلەقلىك ئۇنداق ھالەتكە كەلمەي، ئۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەسدەر ئۆزىنىڭكى پېئلىنىڭكى ئەمىلىنىچۇ قىلىدۇ. يەنى خالايمەن، بۇ ئۆزىنىڭ پېئلىنىڭ ئەمىلىنى دېگەن، شۇ مەسدەر پائىل بولسا، نېمە قىلىدۇ؟ شۇ مەسدەر ئەمدى پائىلنى نېمە قىلىدۇ؟ ئۆزىنىڭ پېئلىنىڭ ئەمىلىنى قىلغاندىن كېيىن پائىلنى پەش قىلىدۇ. مەپئۇلىنى ئەگەر لازىم بولسا، ئەگەر مۇتەئەددى بولسا، مەپئۇلنى نېمە قىلىدۇ؟ زىبەرچۇ قىلىدۇ. يەنى ئۆزىنىڭ پېئلىنىڭ ئەمىلى. ئۆزىنىڭكى پېئلى قانداق بولغان بولسا، پېئىل لازىم بولغان بولسا، پائىلنى پەش قىلىدۇ. پېئلى مۇتەئەددى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەپئۇلنىچۇ زىبەر قىلىدۇ. مۇشۇنداقچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. مەسىلەن، ئەئجەبەنى قىيامۇ زەيدۇن. قىزىقتۇردى مېنى ئۆرە تۇرۇش زەيد دەپتۇ. مۇشۇ يەردە قىيامۇ دېگەن نېمە؟ مەسدەر. مەسدەر بولغاندىن كېيىن بۇ قىيامۇ دېگەن نېمە ئۇ؟ پېئىل لازىم. پېئىل لازىم بولغاندىن كېيىن يەنە زەيدۇن. مانا قامە زەيدۇن دەپ كېلىپتۇ ئەنە. زەيدۇن بىلەن توختاپ قالدى. بۇنىڭكى مەسدەر بولغان قىيامۇمۇ زەيدۇن بىلەن نېمە قىلىپ قالىدۇ؟ توختاپ قالىدۇ يەنى. پائىلنىچۇ پەش قىلىدۇ. زەيدۇن دېگەن قىيامۇنىڭ نېمىسى ئۇ؟ مەسدەرنىڭكى پائىلى. ۋە زىبەر قىلىدۇ مەسدەر مەپئۇلنى ھەم. ئەگەر بولسا ئۇ مەسدەر مۇتەئەددى بولسا. ئۇ چاغدا مەسدەر مۇتەئەددى بولغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا ئۇ مەسدەرمۇ يەنە مەپئۇلىنى نېمە قىلىدۇ؟ ئۆزىنىڭكى پېئلىدەك زىبەرچۇ قىلىدۇ دەيدۇ. مەسىلەن، ئەئجەبەنى زەربۇ زەيدۇن ئەمرەن. قىزىقتۇردى مېنى ئۇرۇش زەيد ئەمرنى دەپتۇ. ئەمدى، مەسىلەن، زەربۇ دېگەن مەسدەر بولدى. بۇ زەربۇننىڭكى پېئلى پېئىل مۇتەئەددىتى. مانا بۇ پېئىل مۇتەئەددى بولغاندىن كېيىن ئۇنىڭغا پېئىل نېمە؟ پائىل ھەم مۇتەئەددى نېمە؟ مەپئۇل لازىم. ئۇنداق بولغاندىن كېيىن ئەمرەننى نېمە قىلدى ئۇ؟ زىبەر قىلدى. زەيدۇن دېگەن، زەربۇن دېگەن مەسدەرنىڭكى نېمىسى بولىدۇ؟ پائىلى ئەمرەن، زەربۇننىڭ نېمىسى بولىدۇ؟ مەپئۇلىچۇ بولىدۇ دەيدۇ. ۋەلىكىن دۇرۇس بولمايدۇ. يەنى ئۆزىنىڭكى پېئلىنىڭكى ئەمىلىنى قىلىدۇ. قىلغان بىلەن، لېكىن دۇرۇس بولمايدۇ مەسدەرنىڭكى مەمۇلىنى ئۆزىگە ئىلگىرى قىلىش. مەسدەر ئۆزى ئامىل بوپتۇ. ئامىل بولغان بولسا، ئۇنىڭكى مەمۇلى بولغان نەرسىنى مەسدەرنىڭ بېشىغا چىقىۋېلىشقا دۇرۇسچۇ بولمايدۇ. ئۇنداق بولغاندىكى دېيىلمەيدۇ. أعجبني زيد ضرب عمرا دېيىلمەيدۇ يەنى. مانا شۇ يەردە زەيدۇن دېگەن زەربۇننىڭكى نېمىسى ئىدى؟ پائىلى ئىدى. زەربۇن دېگەن ئەجەبەنىڭ پائىلى. لى مەپئۇل. بۇنداقچۇ دېيىلمەيدۇ. ئەسلى قائىدىدە أعجبني ضرب زيد عمرا. ۋە يەنە دېيىلمەيدۇ، عمرا ضرب زيدمۇ ھەمچۇ دېيىلمەيدۇ. مەسىلەن، ئەمرا دېگەن زەربۇننىڭ نېمىسى؟ مەپئۇلى. مانا بېشىغا چىقىۋالدى، بۇنداق ئىشچۇ بولمايدۇ دەيدۇ. لېكىن دۇرۇس بولىدۇ ئىزاپ قىلىش، شۇ مەسدەرنى پائىلغا ئىزاپ قىلىش. يەنى ئۆزىنىڭ پائىلى بولغان بولسا، پائىلغا ئىزاپ قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە پائىلى بولغان شۇ مەسدەرنىڭ پائىلى زىر ئوقۇلغان ھالەتتە بولسىچۇ، ئۇ دۇرۇس. مەسىلەن، كرهت ضرب زيد عمرا. سەت كۆردۈم مەن زەيدنىڭكى ئۇرۇشىنى ئەمراخۇننى. شۇڭا شۇ ئىزاپ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مەسدەر پائىلغا ئىزاپ قىلىنىپتۇمۇ، مەپئۇلغىمۇ، ئاشۇنىچۇ بىلىۋېلىش كېرەك. بىلمىسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەنىنى توغرا ئاتقىلى بولمايدۇ ئەمدى. شۇڭا سەت كۆردۈم مەن زەيدنىڭ، يەنى. ئەگەر مەپئۇلغا ئىزاپ قىلغان بولسا، زەيدنى دەيتتۇق. ياكى مەپئۇلغا ئىزاپ قىلساقمۇ نېمە ئۇ؟ دۇرۇس. كرهت ضرب عمرو زيد. مانا سەت كۆردۈم مەن ئەمرنى ئۇرماقلىقىنى زەيد. ئۇ چاغدا زەيد دېگەن زەربنىڭ نېمىسى ئۇ؟ پائىلى. ئەمرە مەپئۇلى. مانا بۇنداق قىلساقمۇ نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ. ئۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا پائىلغا ئىزاپ بولسا، پېئىل مۇتەئەددى بولسا، مەپئۇل ئىجبارىي ئوقۇلىدۇ. مەپئۇلغا ئىزاپ قىلىنسا، پائىل قېلىپ قالغاندىكى پائىلى پەش ئوقۇلىدۇ ئەمدى. دەيدۇ. ئەمما ئەگەر بولۇپ قالسا، شۇ مەسدەر مەپئۇل مۇتلەق بولۇپ قالسا، قانداق بولىدۇ دېسە، ئۇ ئۆزىدە ئۇ مەپئۇل مۇتلەق بولغان پېئىلنىڭكى نېمە، مەسدەرنىڭ ئارقىسىدا بىر مەمۇل كېلىپ كەپتۇ. كېلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئەمەل شۇ مەپئۇل مۇتلەقنىڭكى ئەمەس، نېمىنىڭكى بولىدۇ؟ ئاش مەسدەرنىڭ ئالدىدىكى پېئىلنىڭكى مەمۇلى دەپچۇ چۈشىنىمىز دەيدۇ. مەسىلەن، ضربت ضربا عمرا دېگەن ئوخشىغان. ئۇردۇم مەن ئۇرماقلىقى ئەمرنى دەپتۇ. مەن ئەمرەن دېگەن زەربەن دېگەن مەسدەردىن مەپئۇل مۇتلەق ئەمدى بۇ زەربەن دېگەن زەرەبتۇنىڭكى. ئانداق بولغاندىكىن بۇ مەپئۇل مۇتلەق بولغاندىكىن ئەمەل قىلالمايدۇ. ئەمەل قىلالمىغاندىكىن ئۇ چاغ ئۇندىكى بىر مەمۇل كېلىپ قالغان بولسا، ئۇ چاغ ئۆزى ئەمرەن زەرەبتۇنىڭ نېمىسى بولىدۇ؟ ئاۋۇ زەربەننىڭكى ئالدىدىكى پېئىل بولغان زەرەبتۇنىڭ مەمۇلىچۇ بولىدۇ دەيمىز دەيدۇ. ئانداق بولغاندىكىن ئەمرۇن زەرەبتۇنىڭكى سەۋەبى بىلەن زىبەر ئوقۇلىدۇ، ئوقۇلغۇچىدۇر. زەربەن دېگەن مەپئۇل مۇتلەق بىلەن نېمە ئوقۇلمايدۇ؟ زىبەرچۇ ئوقۇلمايدۇ. بۇنداق چۈشىنىشىمىزچۇ كېرەك دەيدۇ. بۇ بىر پەسلىدۇر. ئىسىم پائىل. ئەمدى خاتىمىنىڭكى يەنە بىر پەسلى. بۇ نېمە ئۇ؟ ئىسىم پائىل. ئىسىم پائىل بىر ئىسىم ئۇ. ئەمدى ئىسىم پائىل دېسەك، قىلغۇچىنىڭكى ئىسمى دېگەن گەپ. ئەمدى بۇ ئىسىم پائىلمۇ بىر ئىسىم بولىدۇ. ئۇ ئىسىم ئىشتىقاق قىلىنغۇچىدۇر پېئىلدىن. ئۇنى نېمىدىن ئىشتىقاق قىلىمىز؟ پېئىلدىن. پېئىلنى مەسدەردىن، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇلنىچۇ پېئىلدىن ئىشتىقاق قىلىمىز. نېمە ئۈچۈن دېسە، تاشۇكى ئۇقتۇرسۇن. مانا شۇ ئىسىم پائىل ئانداق بىر كىشىنىڭكى بوپتۇ، شۇ كىشى بىلەن قىلىق بوپتۇ. يەنى ئاش كىشى بىلەن قىلىق، ھېلىقى بوپتۇ دېگەنلىكنى ئۇقتۇرسۇن ئۈچۈن، شۇڭا بىز ئۇنى پېئىلدىن نېمە قىلىمىز؟ نېمە قىلىمىز؟ تۈرلەپچۇ ئەچىقىمىز دەيدۇ. پېئىلنىڭكى ئۆزى ئۇ كىشىدە قائىم بولۇشى ھۇدۇس مەنىسى بىلەن بولغان. يەنى ھۇدۇس، يەنى پېئىلنىڭكى ئۆزىدە ئىككى خىل مەنى بارتى. بىرسى ھۇدۇس، پەيدا بولدى دېگەن گەپ. مەسىلەن، زەرەبە دېسەك، زەرەبەنىڭكى تەھتىدە ئۇنىڭكى ھېلىقى زەربتىن ئىشتىقاق قىلىنغاندىن كېيىن، زەرب دېگەننىڭ مەنىسى نېمە ئىدى؟ پەيدا بولۇشلا. ئانداق بولغاندىن كېيىن زەرەبەنىڭ ئىچىدە پەيدا بولۇش بىر مەنى بار. ئىككىنچىدىن زامان بار. مۇرەككەپ مەنىنى بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن زەرەبە دېگەن گەپ، ئۇرۇش دېگەن گەپ ئۆتكەنكى زاماندا بوپتۇ دېگەنلىكنى بىلدۈرىدۇ. يەدرىبۇچۇ، ئۇرۇش دېگەن گەپ پەيدا بولدى يېڭىدىن، بۇ قىلىق، يەنى پەيدا بولماقچى بۇنىڭدىن كېيىن دېگەننى بىلدۈرىدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىسىم پائىلنى ئاش پېئىلدىن ئىشتىقاق قىلىنغان بولغاندىن كېيىن، ئۇ پېئىلنىڭ مەنىسىنىڭكى ئۆزى ھۇدۇس مەنىدىن بولغاندىن كېيىن، ئۇ چاغدا ئەمدى زارىبۇن دېگەن گەپ، ئۇرغۇچى دېگەن گەپ، يەنى زەيد ئۇرغۇچى دېگەن گەپ. يەنى زەيد بۇرۇن ئۇرۇش دېگەن گەپنى قىلمىغانتى، ھازىر پەيدا قىلدى. پەيدا قىلدى دېگەن مەنىنى بولغان پېئىلنىچۇ ئۇقتۇرىدۇ. ئەمما بۇنىڭ ئىچىدە پېئىلدىن ئىشتىقاق قىلىنغاندىكىن، پېئىل زامان مەنىسى بىلدۈرگەندىكىن، پېئىلنىڭكى ئىچىدە ئۆتكەن زامان، كېلەر زامان، ھازىرقى زاماننى بىلدۈرگەندىكىن، ئاندىن بولغاندىكىن بۇ ئىسىم پائىلدىمۇ شۇ پەيدا بولغان قىلىقنى ھازىرقى زامان، كېلەچەك زامان، ئۆتكەن زاماندا بىلدۈرۈپتۇ دېگەنلىكنى نېمە قىلىدۇ ئۇ يەردە؟ بىلدۈرىدۇ دېگەن گەپ ئەمدى. شۇڭا ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، يەنى ئىستىقبال مەنىسى بولسا مۇنداق بولىدۇ، ھال مەنىسى بولسا مۇنداق بولىدۇ، مازى مەنىسى بولسا ئەمەل قىلمايدۇ دېگەن گەپ شۇ. ئەمدى بۇ ئىسىم پائىلنىڭكى سىيغىسى ئۈچ ھەرپ بولغان پېئىللاردىن پائىل ۋەزنىگە بىنائەن كېلىدۇ، بۇ قىياس. مەسىلەن، زارىبىن ناسىرىن دېگەن ئوخشىغان. سۇلاسىي مۇجەررەتنىڭ غەيرىدىن. مەسىلەن، سۇلاسىي مۇجەررەتنىڭكى تۆت ھەرپ، بەش ھەرپ بولغان پېئىل بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭكى، مانا، سىيغىسى شۇ پېئىلدىن بولغان مۇزارىنىڭكى سىيغىسى بىلەن بولىدۇ. شۇ پېئىل. ئاشۇ ئىسىم پائىل قايسى پېئىلدىن چىقارماقچى بولسا، سۇلاسىي مۇجەررەتنىڭ غەيرىدىن، مانا شۇ پېئىلنىڭكى مۇزارىسى ئوخشاش چىقىرىمىز. مەسىلەن، ئەقامەدىن مۇزارى چىقارماقچى بولساق، نېمە، ئىسىم پائىل چىقارماقچى بولساق، ئۇنىڭكى مۇزارىئى يۇقىمۇ كېلەمدۇ؟ ئاندىن ئۇ يۇقىمۇ ئوخشاش. يەنى شۇ يۇقى دەپ ئاشتاق سىيغىسى ئاشتاق كېلىدۇ. ئەمما ئاشۇ ھەرپ مۇزارىئەتنىڭكى ئورنىغا پەشلىك مىمنى قويىمىز. يۇقىمۇنىڭ ئورنىغا يەنىڭكى ئورنىغا مىمنى ئەكىپ قويساق، مۇقى. يەنى بولدى دەيدۇ. شۇنىڭدەك ئەمدى يۇقۋىمۇ بولغاندىن كېيىن ئاخىرقى ھەرپنىڭكى ئالدىنى نېمە قىلىمىز ئۇنىڭدا؟ زىر قىلىمىز. مەسىلەن، يۇقىمۇ، يۇقۋىمۇ بولىدىكەن، ئانىڭدا مۇقۋىمۇن، مۇكرىمۇن، يەنى مۇكرىمۇن، ئاشتاقچۇ بولىدۇ. بۇمۇ قىياس دەيدۇ. مەسىلەن، مۇدخىلىن، مۇستەخرىجىن دېگەن ئوخشىغان. مانا مۇدخىلىن دېگەن سۇلاسىي مۇجەررەتنىڭ غەيرىدىن بولغان بولدى. بۇ ئۆزىنىڭكى پېئىلى. ئۆزى پېئىل قاۋۇ، مۇدخىل، يۇدخىلۇ. مانا، يۇدخىلۇ دېگەن پېئىل ئاشۇ مۇزارىنىڭكى سىيغىسىدىن. بولدى، يەنى، يۇدخىلۇ، مۇدخىل، يەنى. مۇزارىئەتنىڭ ئورنىغا مىمنى ئەكەلدۇق. ئاخىرقى ھەرپنىڭكى ئالدىنى نېمە قىلدۇق؟ زىر قىلدۇق. شۇنىڭ بىلەن تۈگىدى دەيدۇ. مۇستەخرىج دېسەكمۇ شۇ. ئەمدى بۇ ئىسىم پائىل ئۆزىنىڭكى پېئىلىنىڭكى ئىسىم پائىل بولغان بولسا، ئۆزىنىڭكى مەرۇپ بولغان پېئىل. يەنى مەلۇم، مەجھۇل ئەمەس. ئۆزىنىڭكى مەلۇم بولغان پېئىلىنىڭكى ئەمىلىنى قىلىدۇ دەيدۇ. قانداق چاغدا دېسە، ئەگەر شۇ ئىسىم پائىل ھال يا ئىستىقبال مەنىسى بىلەن بولۇپ قالسا. ئەمدى پېئىلدىن ئىشتىقاق قىلىنغاندىكى پېئىلنىڭ ئىچىدە قانچە مەنى بار؟ ئۈچ. ئانداق بولغاندىكى شۇنىڭكى ئىچىدىن ئىككى خىل مەنىسى بولغان بولسا، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى پېئىلىنىڭكى ئەمىلىكى مەلۇم بولغان پېئىل بار، مەجھۇل ئەمەس. ئۆزىنىڭ پېئىلىنىڭكى ئۆزى، مەسىلەن، مۇتەئەددى بولسا، مەپئۇلۇمغا ھەم نەسب قىلىدۇ. لازىم بولسىچۇ، لازىم بىلەن توختاپ قالىدۇ. مۇتەئەددى بولۇپ، ئىككى مەپئۇل يا ئۈچ مەپئۇل تاجاۋۇز قىلسا، ئۇ ئىسىم پائىلمۇ ئاشتاقچۇ قىلىدۇ دەيدۇ. يەنە بىر شەرت، يەنى ئىسىم پائىل مۇبتىداغا تايىنىپ كېلىشى كېرەك. يەنى خەبەر بولۇپ كەلسە، ئاندىكى ئىسىم پائىل ئۆزىنىڭكى خەبەر، پېئىلىنىڭكى مەلۇم بولغان، مەجھۇل ئەمەس، مەلۇم بولغان پېئىلىنىڭكى ئەمىلىنىچۇ قىلىدۇ. مانا زەيدۇن قائىمۇن ئەبۇھۇ دېگەن ئوخشىغان. زەيد ئۆرە تۇرغۇچىدۇر، زەيدنىڭ ئاتىسى دېسەك، مانا قائىمۇن دېگەن ئىسىم پائىل، زەيد دېگەن مۇبتىدا تايىنىپ، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى پېئىلى بولغان، ئۆزىنىڭكى نېمىسى بولغان مەلۇم پېئىل. مەلۇم پېئىل قاۋۇ، يەنى ئەقامە، نېمە، قامە دېگەن مەجھۇل ئەمەس. مەلۇم پېئىلنىڭكى پېئىلىنى ئەمىلنى قىلدىكى، مانا ئۇ پېئىل پەقەت پائىلنى پەش قىلىپ توختايتتى. بۇمۇ پائىلنى توختايدۇ، ئىسىم پائىلمۇ پەش قىلىپچۇ توختايدۇ دەيدۇ ئەمدى. مانا قائىمۇ دېگەن ئىسىم پائىل. ئەبۇھۇ دېگەن ئۇ ئىسىم پائىل بولغان قائىمۇنىڭ پائىلى دەيمىز ئەمدى. ياكى زىلھالغا تايىنىپ، ئانىڭدىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئەمەل قىلىدۇ. يەنى ھالنىڭ ئىگىسىگە. يەنى ھالنىڭكى ئىگىسىگىكى، يەنى ئىسىم پائىل ھال بولۇپمۇ كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە ئۆزىنىڭكى مەلۇم بولغان پېئىلنىڭ ئەمىلىنىچۇ قىلىدۇ دەيدۇ. جانى زەيدۇن دارىبەن ئەبۇھۇ ئەمرەن دېگەن ئوخشىغان. كەلدى ماڭا زەيد ئۇرغان ھالەتتە شۇ زەيدنىڭكى ئاتىسى ئەمراخۇننى دەپتۇ. مانا زارىبەن دېگەن بۇ ھال، مانا زەيدۇن دېگەن زىلھالغا تايىنىپ، ئانىڭدىن كېيىن ئۆزىنىڭكى مەلۇم بولغان پېئىل. يەنى زەرەبە، شۇنداقمۇ؟ زۇرىبە ئەمەس، زەرەبە قانداق قىلدى؟ پائىلنى پەش مەپئۇلنى زىبەر قىلدى. شۇنىڭدەك ئەبۇھۇنى نېمە قىلدى؟ پەش ئەمرەننى نېمە قىلدى؟ زىبەر قىلدى دەيمىز دەيدۇ. ياكى مەۋسۇلغا تايانغان ھالەتتە ئۆزىنىڭكى پېئىلنىڭ ئەمىلىنى قىلىدۇ. يەنى ئىسىم مەۋسۇلغا. ئۇ سىلە بولۇپ كېلىدۇ ئىسىم پائىل. ئانىڭكى ئالدىدىكى نەرسە مانا نېمە بولۇپ كېلىدۇ؟ ئىسىم مەۋسۇل بولىدۇ. شۇ چاغدا ئۆزىنىڭ پېئىلنىڭ ئەمىلىنىچۇ قىلىدۇ. مەرەرتۇ بىددارىبى ئەبۇھۇ ئەمرەن دېگەنگە ئوخشىغان. ئۆتتۈم مەن ئۇرغۇچى كىشىنىڭكى قېشىدىن، ئۇرغۇچى ئۇنىڭكى ئاتىسى ئەمراخۇننى، ئاتىسى ئەمراخۇننى ئۇرغۇچى بولغان كىشىنىڭ قېشىدىن ئۆتتۈم دەپتۇ. مانا زارىبۇن دېگەن، مانا ئېلىپلام دېگەن نېمىتى ئىسىم مەۋسۇلتى، شۇنىڭغا تايىنىپ، ئۆزىنىڭكى مەلۇم بولغان پېئىلكى، مەلۇم بولغان پېئىل نېمىتى زەرەبە، مانا پېئىل مۇتەئەددى بولۇپ، پائىل ھەم پائىلنى پەش، مەپئۇلنىچۇ زىبەر قىلدى. ئانداق بولغاندا بۇ ئىسىم پائىلمۇ؟ ئەبۇھۇنى پائىل، ئەمرەننىچۇ زىبەرچۇ قىلدى دەيدۇ. يا ئىسىم مەۋسۇلغا، ئىسىم مەۋسۇپقا تايىنىپ ئۆزىنىڭ پېئىلنىڭ ئەمەلىنى قىلىدۇ. يەنى ئىسىم مەۋسۇپ، يەنى سۈپەت بولۇپ كېلىدۇ. سۈپەت بولۇپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ شۇ چاغدا ئۆزىنىڭ پېئىلنىڭ ئەمىلىنى قىلىدۇ دەيدۇ. مەسىلەن، ئىندى رەجۇلۇن، مەسىلەن، ئىندى رەجۇلۇن زارىبۇن ئەبۇ ئەمرەن دېگەن ئوخشىغان. مېنىڭ قېشىمدا باردۇر بىر كىشىكى ئۇرغۇچىدى ئۇنىڭ ئاتىسى ئەمراخۇننى دەپتۇ. مۇشۇ يەردە ئەمدى رەجۇلۇن دېگەن مەۋسۇپ، ئىندى خەبىرى مۇقەددەم، رەجۇلۇن زارىبۇن مۇبتىدائى مۇئەخخەر، رەجۇلۇن مەۋسۇپ، زارىبۇن نېمە ئۇ؟ سۈپەت. مانا زارىبۇن دېگەن ئىسىم پائىل ئۆزى مەۋسۇپ. مەۋسۇپ قاۋۇ رەجۇلۇن. مۇشۇ رەجۇلۇن دېگەن مەۋسۇپقا تايىنىپ، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى پېئىلى بولغان، مانا پېئىل نېمىتى؟ پېئىل مۇتەئەددى. پائىلنى پەش، مەپئۇلنى نېمە قىلدى؟ زىبەرچۇ قىلدى، مۇشتاقچۇ قىلىدۇ دەيدۇ. يا ئىستىپھامغا تايىنىپ، ئاندىن كېيىن ئۆزىنىڭ پېئىلىنىڭ ئەمەلىنى قىلىدۇ. ئەقائىمۇن زەيدۇن دېگەنگە ئوخشىغان. ئايا تۇرغۇچىمۇدۇر زەيد دېدۇق. مانا قائىمۇن دېگەن بۇ ھېلىقى ئىسىم پائىل، زەيدۇن دېگەن بۇنى پەش قىلدى. ئە دېگەن نېمىگە؟ ئىستىپھامغا تايىنىپ ئۇنداق قىلدى. ياكى نەپىنىڭ ھەرپىگە، ما قائىمۇن زەيدۇن دېگەنگە ئوخشىغان. ئەمەس، تۇرغۇچى ئەمەس زەيد دەپتۇ. مانا قائىمۇن دېگەن زەيدۇننى نېمە قىلدى؟ پەش قىلدى دېدۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە قائىمۇن مۇشۇ ماغا تايىنىپ تۇرۇپ، ئاندىن كېيىن ئاشۇ زەيدۇننى نېمە قىلدى؟ ئۇ يەردە پەشچۇ قىلدى دەيدۇ. پەس ئەگەر بولسا، مانا يۇقىرىقىنىڭ ھەممىسى مانا ئىسىم پائىل ھال، ئىستىقبال مەنىسى بولغان بولسا، ئاشۇنداق ئەمەل قىلىدىكەن. بىر قانچە نەرسىگە تايىنىپ تۇرۇپ. ئەمدى ئەگەر بولۇپ قالسا، شۇ ئىسىم پائىل مازى مەنىسى بولۇپ قاپتۇ. يەنى ئۆتكەنكى زاماننى بىلدۈرىدىغان بىر مەنە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاجىپ بولىدۇ شۇ ئىسىم پائىلنى ئىزاپە قىلىش مەنىدە. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسىم پائىلنى ئەمەل قىلغۇزماي، ئاشۇ نېمە قىلىۋاتىمىز، ئىزاپىچۇ قىلىۋاتىمىز دەيدۇ. زەيدۇن زارىبۇ ئەمرىن ئەمسى دېگەن ئوخشىغان. زەيد ئەمراخۇننى ئۇرغۇچىدۇر تۈنۈگۈن دەپتۇ. مۇشۇ ئەمسى دېگەنلىك سەۋەبىدىن زارىبۇن ئىسىم پائىل ئەنە مازى مەنىسى بىلدۈردى. ئاندىن بولغاندىكىن بۇ يەردە ئۆزىنىڭ مەمۇل بولغان ئەمرۇننى ئىزاپەتچۇ قىلىۋاتتۇق دەيدۇ. مانا مۇشۇ يۇقىرىدىكى ئىش قاچانكى بولۇپ قالسا، ئاشۇ پەسلىنى تارتىپ مۇشۇ يەرگىچىلىك، شۇ ئىسىم پائىل، مانا بۇ ھېلىقى ئۆزىنىڭ پېئىلىنىڭ ئەمىلىنى قىلىدۇ، مەرۇپ بولغان پېئىلنىڭ ئەمىلىنى قىلىدۇ. ھال يا ئىستىقبال مەنىسىدە بولغان چاغدا مۇشۇ تۆۋەنكى بىر قانچە نەرسىگە تايىنىپ تۇرۇپ، ئانى ئەمەلنى قىلىدۇ دېدۇق. مانا مۇشۇ ئىش قاچانكى ئىسىم پائىل نەكىرە بولغان بولسا، يەنى ئېلىپلامچۇ يوقكەن ئىسىم پائىلدا. ئەمما ئىسىم پائىل ئېلىپلام بىلەن مەرۇپ بوپتۇ. شۇنداق ئىسىم پائىل مەرۇپ بوپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدا زامانلارنىڭكى ھەممىسى ئوخشاش ئەمەل قىلىشتا. ئۇ ئىسىم پائىلنى ئىستىقبال يا ھال مەنىسى بىلەن بولسا ئەمەل قىلىدۇ، قىلمايدۇ دېمەيمىز. مەيلى مازى مەنىسى بىلەن بولسۇن، ئەمەلچۇ قىلىۋېرىدۇ، بىر نەرسىگە تايىنىدۇ يا تايانمايدۇ دېمەيمىز دەيدۇ. مەسىلەن، زەيدۇنى دارىبۇ ئەبۇ ئەمرەن ئەلئان. زەيد ئۇرغۇچىدۇر شۇ زەيدنىڭكى ئاتىسى ئەمراخۇننى. ھازىر يا ئەتە يا تۈنۈگۈن دەپتۇ. ئەلئان دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە زارىب نېمە؟ ھال مەنىسىدە كەلدى. غەدەن دەپتۇق. ئەبۇ ئەمرەن غەدەن دەپ. ئۇ چاغدا نېمە؟ ئىستىقبال مەنىسىدە بولدى. ياكى زەيدۇنى دارىبۇ ئەبۇ ئەمرەن ئەمسى دېسەك، ئۇ مازى مەنىسىدە بولدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمەلچۇ قىلىۋېرىدۇ. ئۇ بۇنداق، بۇنداق نېمىسى يوق، ئۇنىڭدا شەرتىچۇ يوق. دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله.